انتي والا زتا سو سلام کوم خمیلوغان کو سلام نو کوم توجہ اوزان دے خلق خپل سم کی زان دے پخپل سم کی ولا عقل تکبیہ الاشارہ والکمسل کو تکن ولا ول عقل سڑی پہ اشارہ کوئی گی ہاں عقل سڑی پہ اشارہ کوئی گی زان سم کا زری او جماعت خبر نو کوم دیو تنظیم خبر نو کوم دیو پارٹی خبر نو کوم پاکستان کے جسم ر پارٹی دی ٹول پارٹو احترام کوم دا اے این پی احترام کوم دا مسلم لیگ احترام کوم دا پی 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 احترام کوم دا پی ٹی آئی احترام کوم توجہ خوچے گھڑ وٹ اپرات پکم پاٹے کیم یہ منعی ہے خو خراب خبار چاہ کشتا اے این پی والا ہو زتا ستا سلام کم خمیلوگان کو سلام نکم توجہ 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 خو خراب خبار چاہ کشتا مولیانو کی مشتا گنشتا ایو زی پوڑریان تشریف فرما سوک گورا ما داغی ذکر امدیر پہ احترام کو تشریف فرما مین منگ بادب ہوئی علماء دیوبند کے ادب دی پوڑریان تشریف فرما دو مولیان روانو یو مولا پاگا مولیانو کی پا پوڑریانو سلام پچھو اب پوڑریان یو بلتی جی علا مولیانو کی ہم مسلمان آنشتا خواہ نہ خو خراب پہر چاکی خو خراب پہر چاکی من حیث الجماع من حیث الکل من حیث القوم تول خراب نہیں تول قوم خراب نہیں تول پارٹی خراب نہیں تول جماعت خراب نہیں خو خراب پارچا کشتا خواورا کامل مکمل پورے یو دا اللہ ذاتی اللہ نے الہو بلسو پورا اللہ نے الہو بلسو کاملو کاملو لہذا ایڈوکیشن غوارو سکول غوارو کالج غوارو یونیورسٹی غوارو کیونکہ پختنوں کی پریج نہیں سزر زر جواب راکے ڈاکٹران پکار دی ڈاکٹران چھے پہوا کے چکری ہوتا دی تخفے پہ پولیوں نے کارنے کے لیے پائلٹان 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 ہاں اور من پہ جگڑوں کے پی جی بھی کری دا دا پولیس محکمے بہترین افسران اور ججان وکیلان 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 خودی ہر سری سری مالا پہ مسجد کے محمد صلی اللہ علیہ وسلم امام اسی قدرتی آواز نرازی قدرتی مولا سرن لگی ولی خوری دی ڈاکٹر پکار دے انجینئر پکار دے سائنسدان پکار دے پائلٹ پکار دے او میں مولیان امام پکار دے مولا دی خوری وائے مولیانو رو جرالا تراؤد پر دا قرآن حفظانو تو دا معاشری معاشری اصلاح کو ز اختلافات نہ چھیڑم تراؤد پر حفظان زما دے سر ار سکار نشتا کہ سو شل کرے کہ سک ات کرے دا خدا چا خپل خو خدا چا سر وٹیم نہیں پتو بزان خلاصی امون دیو بندیان اہل سنت او حناب من گوزگار یم شل زان خلاص دا دار چا خپل توجہ کہ سو ات کی کہ سو شل کی تبلیغی جماعت دار پنجاب کا توجہ ال تبارک سان ناس تو امیر سے اغا لکان تو تم مسجد میں کیوں نہیں آتے اغا تو امیر صاحب ادھر 8 رکعت پڑھتے ہیں ادھر 20 رکعت پڑھتے ہیں اختلاف ہے ہم نہیں آتے امیر صاحب نے فرمایا جو 8 رکعت پڑھتے ہیں وہ بھی پڑھتے ہیں جو 20 رکعت پڑھتے ہیں وہ بھی پڑھتے ہیں بھائی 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 ہمیں تو ان کے پاس جانا ہے جو بالکل نہیں پڑھتے پرے اختلاف توجہ